dadku inay yani si caadi iska ahaadaan oo afkaar aan u kala duwanaanin oo yani lagdanka jira xaq iyo baabil ku saan buu socday. Marka waxaan soo qaadanaynaa mawduuc ah islaamkeennu qur-aanka markaad akhrisid wuxuu u imaaday bini-aadamku sidoodaba inay noqdaan dad xor ah oo ilaahay keliya addoommo u ah. meeshaan isku haya marka waxay tahay dadaa waxay rabaan inay dadka ka sarreeyaan oo ay dadka addoonsadaan oo loo hogaansamo. marka hadday dhacdo tahay in laga yeelo waa la caabuday oo rabbi ay dadka u noqdeen. islaamkuna wuxuu u imaadayba inuusan marna ogolaanin in bini-aadam uu dadka isaga dhigo inuu asaga rabbi u yahay. arrin waxaan soo qaadanay qur-aanku inooga sheekeeyey waxaa ka mid ahay suuratu kaafi oo jumco kastaan akhrino. wiilasha dhallinyarada ah asxaabu kaafi la yidhaahdo xilli waxay ku soo aadeen nin boqor ah oo ilaahnimada sheeganaya ay tahay yani kiritalis ah dadkiisa oo markaa joogayna way iska raaceen oo saasay raalli ku noqdeen. dhallinyaradu waxay intana weysay waaqaca ay ku jiraan iyo si la iska rabay. markaas ilahay wuxuu inooga qasoobay, ilahay wuxuu nahnu qusu calayka nabaahum bilxaq. waxaan kiidin ka sheekaynaynaa nabi, waxaan kaaga sheekaynaynaa dhallinyaradaas warkooda oo si dhab ah waxay ahay innahum fitatun aamaru birabbihim izidnaahu hudan warabadnaa calaa quluubihim. waxay soo jeediyeen, waxay dhaheen haa-ulaai qowmun ittakhaduu min duunihi aalihatan lowlaa yaatuuna calayhim bisulaanin bayin. macnaha way diideen yacni in ay hogaansamaan maanta isaga carreen ee suuraddaas looga sheekeeyey. waxaan kaloo soo qaadanay ambiyada ilaahay marka lasoo diro dadka markay u imaadaan nolosha ay dadkaasi ku nool yihiin inay bedelaan oo sida risaalada ilaahay waafaqsan ay ka dhigaan ayay u imaan jireen. waxaa inagu soo ziyaaday marka kitaabkeena qur-aanka ee hadda aan haysano oo ilaahay ugu talagalay ilaa qiyaami saaca inuu noqdo manhajka ummaddu ay qaadanayso ku soconayso, dad intay dhinac iska dhigeen ayagu say rabaan wax u habeeyey oo haddana raba sidaas inay dadku ahaadaan. labaa loo kala baxa marka kuwaasaan iska ogolaaday oo yidhi sidooda ha iska ahaadeen oo lagama hor imaado oo waa la iska yeelaa, iyo kuwii yidhi sii dhallinyarada innahum fitatun aamaru birabbihim ayaa yidhi ma yeelin intaas ayadaa diintan islaamka waxay imaatay ha lagu dhaqmo. halkaasu marka siraac uu ka socdaa. waxaan soo qaadanay marka islaamkeennu inuu yahay islaam dhammaystiran oo aan aqoonin waxa loo yaqaano in diinta la kala qaybiyo oo loo kala qaybiyo intii cibaado la yidhaahdo oo masaajidka iyo tukashada intaas in lagu koobo islaamka, intaas waa qayb ka mida, laakiin islaamka oo dhan ma ah. islaamku waa habnololeed dhammaystiran oo dadkoo dhan la rabo inay hogaansamaan, ka madaxda iyo ka madaxa loo yahay kulli inay wada qaataan. sayidina abubakar radi allahu canhu markuu khudbadii ugu horreysay u jeediyey wuxuu dadka ku yidhi haddii aan wanaag iyo khayr aan qabtana iigu kaal maaya, haddii aan qalloox sameeyan amaan xumaadana itoosiya. marka sidaas ayaa inaga manhaji noo ah oo dardaarankan haysan waxaa ka mid a nabigu sal allau alay wasalam qofkii gadaashayda noolaada khilaaf badan ayuu arku doonaayo fa calaykum bisunnatii wa sunnati lkhulafaai raashidiin. marka sunnatu lkhulafaai raashidiin sideebay ahayd? ma waxay ahayd sida dadka qaar ay umalaynaayaan daalimka intuu daalim iska noqdo oo awooddiisa looga cabsado in la yidhahdo faraha isaga qaadno, bal waxaa ka sii daran markii dulmigiisa haddana loo diimeeyo oo la yidhahdo waa toosan tahay adaa fiicane hor u socod oo dadkanaaya saas dan kuuma aha oo haddii aad qalloocato waan ku toosinaynaa joogna ay u arkaayaan inay yihiin dad qalloocan. sayidina abubakar wuxuu yidhi adiicuunii maa adactu allaha wa rasuula, ilaahay rasuulkiisa intaan adeecsanahay iyo adeeca. dadka madaxda waxaa laga rabaa marka si warkooda loo yeelo ayada kow waxaa laga rabaa maa adactu allaha wa rasuulahu, laakiin qof ilaahay rasuulkiisa aan adeecayni. haddii mid intuna soo booda yidhahdo ayadoo loo jeehda ilahay rasuulkiisa inuusan adeecayni maxaa saa u leediyin in la adeecaa waajib ah. goormay in la adeecaa waajib ay tahay? waxay waajib tahay markii ilaahay rasuulkiisu adeecaayo. imaamka oo salaada iyo hogaamiyaha ama madaxweynuhu waa isku mid, waa isku mid ku yihiin. salaada ma ka yeelaynaa hadda salaad jumcaan tukanayo? tusaale ahaan laba ragcaa salaad jumcada la tukada khudbada, haddii aanan yidhaahdo imaam aan idiinahay khudbada jumcada markaan salaada khudbada dhamayno aan tukanayno saddex aan ka dhigayno hal ragcaan ku daraynaa oo markii laba ragcaan tukano haddaan iska istaago ana ogin oo laba tukanay idinka maxaa samaynaysiin? waa ii sheegaysa waxaa lehen subxaana allah. macnaha haddaad hilmaansan tahay
إن الله تكتب لنا يكون ما تي سبحان الله إلهي بأن الزانة صوم قوة ما سأل فريسه هداني إنك الدين أقول له سبحان الله إذا كوايا أنا أسكسي وترك عبد السدحات ما حسنين يزين دين دو هاي قبط حسنين يزين إما صور رائزين إمام كيلا إستيالي سبح وكبه لها يسعني يا الملاء سبح أن تكمل صورة جال معه هاي وفنين يزين أنا كورا إسكت جولة دارو والسورة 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 أبي جيو دائنا سبح كبه بيه هذه أنصار القوة إما صور رائز وفقنا من عكلا صلاة ما كبه حيش فلقا يبسوني معايا لي أولا واحد توسيسو خلق معينا توسان رموني إن بدك جماعة لك ربدره وجماعة يبتل مره دين تنسان فيه سيحوي لها ليش إمامكو هدين وحيد سكولا كبه هل علمو هل قبطو سبحان الله هل جوغ هل دو هدوك سوى النقوة جماعة حسيفة بسوء مكو سوى النقوة وران عادي وسوى بمايو أما تخيل كان اسكسي ولو أكبر حسان هذا اسكسي ولو اسكسي ولو مكو سوى بمايسو السلام عليكم السلام عليكم مكو نوه أما السلام عليكم السلام عليكم مكاسنه ماسا اسمعك دعي خلق لكم معنى الرائم جماعة لما من كلا بدري دور المنو دكو أساس مرك هو قاميان وإن يسكوب ويعوني ما بعت الله ورسوله والذي يلايا لبرا عن يسكوبنا لبرا سوائنا الدهان هكبرين هدان كبر يا بارك على يوم صلاة جمعة أيتها أن كبر يا كبر أن تكرم به هاي صور راعينا هذا الحال تعلم ما له عينا كورة وين يسكوب عليه كبعان ومحل يسكوب وعلى يسكوب ضد المسلمين تاع وولا له وضد متعة إن الساحبة هذا ولا الصعبان كوا عن جاربه مسلم كان هينا إن السكيا يلا قد جنن أو اللي يحكي سنين مؤمنين تاع يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم سؤال الله هنا ما له لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ماذا ماشى على إيمان إنسا قال لي أيها الحساحين أليهم أنت لا بعض سؤال الله ما ورجوه لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين إنما المؤمنون إخوة سؤال إنسا ما يقرر من ولاد ماشى نخلص وتاليه ماذا حد الله ما الله قال الله إسكوتين وحي دونها السمايين إنه كفراء سيقى هذا سيقى سيقى هذا إنا سيدنا عمر خضوه حق سوق هذا إنا ميركو قال لك إنه ميركو حقا قال لك إنه مكا سيدي حقا سيلو يرى ميركو لا فوق هذا أن حددنا أو إن أن كان من أنسيه ابنه وخضوه جبرا إستاتي حكوتي حاجاتك كانتين لحدي ميركو ميركو لو ينقف إسمير سيري سوق كان حياء وإنه يكون شيئا يكون قرايا إلهي لما حددين أبو سيدي حددين إلهي يقول وآتيتم إحداهن قنطارا هذا سيسان هؤلاء كم ما يبغون هذا سيسان أميركيا فلا تأخذ منه شيئا وحباك قادمين إلا إذا واحد بغون أي شيء لا سين كره أبو أن يرى من عليك كنت وعمر مخبار هذا جبر الله عليه الصلاة مغير غفرانك إلا يد مداف أخطاء عمر وأصابة المرأة عمر وخال دمي جبرنا أن يصح شيئتي مير الحديدة يا ملك ومدى سيانك ومدى صحرطة قرمال إفقنيسي سيدنا عمر حلقي سيو عدعه مصر بها حكومة عمرو بن عاص وينو ده عمرو بن عاص يمدها المسلم هاي ايها فرس يكو ترتمين ولا ترتمين ورد كيو المسلم كاين ايها كبري وين كي اوضالي قدوميها قبلك عمرو بن عاص كي انتو حناقي او قدومي اوضالي يو وين كي كبري المسلم كاين هاي ايو قراعي ده ابي قبلك يسميت يلا لكر مركز وين كان لقراعي أبي أي أشياء يقول ساسا يقول على مانت وحيري وحمد أولي ما أميركم عمر بن خباب وعدالك ورقب أخرى يقول ساسا يقول علي عمر أفرين صفر يقول علي أفرتي نبي إمامة عمر بن عاص يوين كيسا يوين كي يقرعي يا أبي لما أنك مسلم معه لما أنه مسلم عمر بن خباب يدعون وقاضي وير استاين أرنتي ورئيسي ساسا يقول علي بس أول إنتو ديني شابوك إنتو ديني يا كيا مسلم كانوا غير متكان أو كقراعي قراع هو قراعي مركز سعود أبي من قراع بدوني دلوك عمر بن عاص مركز سعود أبي من قراع لين قراع غير ويلكم إسكوا علينا أبي إسكوا علينا أيوكو واحد بدي ما كنا دان مجلس الوجود المي وينو أصلا قراع غير ما يسكدي ربع دي أنت عدالة فيه كلمة وحوشة يا سيد عمر كسرير عام نقطي وإن باب يبطل إستاهيش وقويري
أسوأ عمر بن عاص الله يملكيزي متى استعبدتم الناس وقد وردتم أمهاتهم أحرارا قرنا تلك عبد الرسطين هو يملكم أيضا حرى البلانة يا تلك عبد الرسطين يملك في الإسلام كسنو إياه مالك الإسلام كان حرطة عن ربنا لكن الإسلام هو بقول ربي ونحن ياشي لقى عن سنة هذا ما أنت وحاس عضب مدارية جدة سعود ودم له خطبين على آخرنا يا خطبين ودم حكس أفسد التغانا فتوى لصوص ساري بقول كما لها أصحاب تسا أصوص ساري بحي لهم أركل إلى الإخوان المسلمين إلا أرقد حسيا خط مسائل الله خطبين كله إخوان المسلمين المحاكم مغريسين بحي المرسي كسو بلو ضد مظلومين أو حرسين كبيحة أو وطن كونو الشقية أو لبولمية عقل وكينا يا قفك مظلوم كا إلا قرب استاوي لكن إن دارين كلا قرب استاوي أو مظلوم كي لله وأساء قردرا تاس مركة مشكلة مالك وهذا عايز متقانا قفك هدو لبولمية مركة مصابة حارة هذا إخوان المسلمين حبسيسي لو ربو هنا أما سعود هجوهين أما مصر هجوهين أما إمارات هجوهين حبسيسي لو جرين علماء وضحان من الهي وضحان حبسيسي لو جرين إلهي حصوص صار يا مركة كوة كسو الجيل إلا بقرارة تعجيلات أوعى أيام مرحو لقاعد قابة يا مركة دد من مرحو حيدا عين وردتك المحلقة الشيئة يا إمان تخدين وقصوا قادرة بورت المحيين عن بارنا ما أرجد حسام يسأل حسام معه مركة لبارو حصوة بحيسة دد كان إلا يهين دد أول مالي فهم وضعت المسلمين في كتابك والقرآن كعب وحن لك القادة أيوب هي النظام الإسلام السياسي وحن لك الإسلام السياسي إسلام غير سياسي مجرد إسلام قلوا ما وضع وحيطة هدفت إلا مامورة يعني حكم بينهم بما أنزل الله كواب قراء مركة وأيوب حكم هايستا يا سيدك وقع الشيطان يا الحديد كواس حكم أي الربان أولي هدى أي حكم الربان دكتورك فيصل قاسم إلا الجزيرة كان له غيره وحيطة يعني بقراء مدح راسي إسلاميين تو يسعون للصومة حكم كي يصعران ما كان سعون يدينا بقربة من التاريخ أفدنبي وكوكب سلا هل يسعون بين الصفا والمروة أيها يسعون الصفا بالمرمى أردان ودان سعون حكم ما يستان حكم إلا في هذه الدنبي تاي أبو محاوة يستان ما كان يسوء لا تنع عن خلق وتأتي المفروض ذلك كي عشرة إنك ذلك ذلك قود عن حركة لسعون يا وحيو صورا ayo kuraas oo ila sanaya kuwaas waa dad xun kuwaas waa nooc xun iska ilaaliya marka taas ma soconayso waxaan rajaynayaa insha Allah taala umada islaamka maanta meesha ay marayso hadda waa arte markii oo nabiga sallallahu alayhi wasallam faransiiska wax ka sheegeen caalam islaami oo dhan intii sabadan waa wada kacay kuwa waxay soo dhajiyeen waxa dadka kiciyay waa ikhwan muslimiin warta kale ee diinta difaacanaya ayada nabiga ee difaacanaya adigu hadaan tan isub laga dhaho خيرك او دين تفرس بل ابو سمع او بقرك او بتسافر سيرا ساعد عن لقب الله يبدا كان وارض الحرمين الشريفين مسلمين تا وماشي ادونك يوجي عليهم قف مسلم ادونك جوغا او لبناتين كان مجرو مسلمين تا او دلحان وباقا يا انا الهكان ان هجان كان نقوله او سيدي اصحابتو اهل كانوا قد نقاقين ان دين تا اسو هرقلمو او كشقينو بلواكا سقف كوري لبها الاركو لكن مراكن عندنا في كلية أو ترى ما العقد يقدر كده أو كده ليه أو إنجليز على ناس يبغوا حاجة هذا ناس هسه يتوه هندا يا كواس أو يجي سوور جيلا حكم كده سؤال عليه يا رجع حسة ما ده العالية أو قف كرسي لا شر أي حد يعني هذا لكن فيه شر شر لكن الله لك ما ذا قف ملع الدين كوه الله أو هذا الدين في سهل أنا بقول شيلين هذه الدين عدالة أنت هل استوى كده ولا حكامتا مراحضة عربتا حاربتا اي كسرين لدي دين الله بندقو مسيدي ابو بكر عمر عثمان با فاستمسك بالذي اوحي اليك انك على صراط مستقيم الى دين تسود الجي الا هيستيان الرب دين الى يسود الجي محلوك تلقرين دادكو ان انا كوضا بغمان وحل الله انت من الدين انت من الدين معا اسلام كان مقرى مسايد كان الدين سوق الدين برلمان كل الدين قف كستو حرام ماشا وجوده اتق الله حيث ما كنت عندك لقاف قادمك أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض الإسلام مركة شامل كاسوية إله سبحانه وتعالى عزيز الإسلام كالله سعره ومدى المسلمين تعبك أي كجر الله كقاوة قفك خير ومدى الإسلام كأوها إله دي عندي سخير هاي نوصيه قفك إباطية قدام الله ودرة الله إنا يكافيه صلى الله على سيدنا محمد والسلام عليكم ورحمة الله وبركاته.